کرم جب آلے نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے درود درود آل نبی کی یہ فضیلت ہے کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے صلی علی شفیعنا صلی علی محمد پہلی مرتبہ حاضری پیش کر رہا ہوں شاگرد ہونے کے ناطے قبول فرمانا اگر کوئی غلطی ہوگی تو پلیز اول حمد ثنا الہی اول حمد اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا ہر میدان نہر دا اس دا نام چتارن والا ہر میدان نہر دا حکم اودے بن کاکنا حلدا حکم اودے بن حکم اودے بن ایک کاکنا حلدا قدرت دا حوالی او جیا جون نگاہتی وچ ہر پتر ہار ڈالی میرے مرشد الحاج حضور صلی اللہ علیہ چند کے بادشاہ و سباش دربار شریف میں مجھے کلمہ شریف کے ساتھ اگر مجھے اجازت دیں تو دو شعر پیش کر کے اجازت چاہوں گا کلمہ شریف کے ساتھ دو دفعہ میں کلمہ شریف پڑھوں گا اسی طرح آپ نے دو دفعہ کلمہ شریف پڑھنا پھر میں شعر لگاؤں لا کوئی مکان نہ خالی ہر ویلے
چیز محمد تے رکھدا نت سنبھالی لا کلمے دا کانا دا صدر نشین حشردہ صدر نشین دیوانے حشردہ افسر وچ امام کل نبی محتاج نہ دے تے نفران غلام